پیاز، ٹماٹر کپی، چیک کرو جی صاحب۔ وہ شان کریمی، مرحبا دونوں عالم کے والے، مرحبا دونوں عالم کے والے، اس کی قسمت کا چمکا۔ ٹھہرو، بند ہے۔ چاہ۔ ادھر سا چاہ بنے۔ پھر نو ہی نہیں سکنا جی تھوڑا۔ ٹھیک ہے۔ السلام علیکم جی، کشمیرینز فیملی۔ اساں نی آئی نی ویڈیو تھوڑے لمبے عرصے بعد آنی۔ اس کی وجہ اے سی کہ ماڑا بائیک بھی خراب سا، تے تھوڑے آئے ہور ایشو بھی اسے، پیجا نا بھی کوئی تھوڑا ایشو اسا۔ تے ایک ایشو اے بھی اسا کہ ریسنٹلی میں ایک تھوڑا بڑا ٹرپ کری آیا سے، اس نی وجہ کنے تھکیا بھی اسے، پلس اے اسا کہ کوئی اس وچ میں تساں نی طرفا کوئی سپورٹ بھی نہیں لبھی۔ تے پھر اس نی وجہ کنے تھوڑا جہا مورال ڈاؤن ہوئی گیا سا۔ تے تھوڑا عرصہ میں ویڈیو وغیرہ نہیں بنائیاں۔ تے ایہہ را میں مڑی دوبارہ اپنا ایک جڑا اسا ٹیمپو بنیا سا پہلے کہ میں ہر ایک گراں گنا سا، گراں نی ویڈیو بنانا سا۔ تے اس نے کچھ گراں جڑے ماڑے کور ہوئی گیا سے۔ تے کچھ جڑا نا میں ہن اس بعد شروع کرساں۔ آئی میں جلے سیری بانڈی۔ اس ٹائم میں جنو غازی آباد جی تھوڑا جہا اگے جگہ کھلتا ہے، اگلا گراں میرے خیال سے سنگڑا آنا۔ تے سنگڑے تو بعد چڑالا اور دیکھنے ہو پھر آئی نا کہ کوئی معاملات ہیں۔ تے بہت زیادہ جڑا نا میں تساں نی سپورٹ نی ضرورت تھی، کیونکہ تساں نی سپورٹ تھی بغیر یہ تھا کہ میں ویسے مشکل ہوئی سی میں کہ میں جو سفر میں کنٹینیو رکھاں، میں یہ ویڈیو بنانا نا۔ اگر تس لوگ میں سپورٹ کر لو، ماڑا یوٹیوب چینل سبسکرائب کر لو، تے میں انشاءاللہ تساں آزاد کشمیر نا ہر ایک گراں دسو۔ تے چلو پھر دیکھ۔ اے جڑا بن سارا گراں دا، اسے آنے سنگڑا جلیری۔ بن جلیری دا اوپر سنگڑا۔ تے اے سارا ایریا یونین کونسل جنڈالا وچ لگنا۔ حلقہ بھی جو، حلقہ میرے خیال سے 5 دا، راولا کوٹ وچ، او ایریا راولا کوٹ نے ریجن وچ آنا۔ تے اے اس سے اگے اگے اے سارا یہ کوٹ وچ آنا۔ ہن جڑا اس کے بعد گراں شروع ہونا، اسے آنا رئیاں آلا۔ رئیاں آلا۔ میں بھی پہلی دفعہ آیا، نام نہیں سنیا سا، لیکن چلو۔ Welcome visit place. اس روڈ آنے بشارت شہید روڈ، اے ڈائریکٹ کسے لنک ہونی، او پہلے پلے نے تھوڑے تھوڑا اوپر گچھی دے، اس ایریے کنے لنک ہونی۔ تے اس روڈا نے بارے چ میں لوگوں میسج ہی کیتے سے دو تین دفعہ کہ اس نے بارے ویڈیو بناؤ، روڈ بہت زیادہ گندی تھی۔ اساں سپورٹ کرو، لیکن اس ٹائم کوئی اس وجہ کنے بزی ہے شاید، میں ویڈیو نہیں بنائی سکیا۔ چلو جی، ایکسپیرینس ہوئی سی کہ روڈ ایکچولی تھی کہ جی، چلو ویڈیو بھی بنی سی۔ روڈاں نے حالات تے واقعی بہت خراب ہے۔ یہ اگر نظر اچھا کہ آبادی کتنی بڑی ہوئی، بہت زیادہ گھر نظر آنے سامنے۔ تے انہاں سارے گھراں میں یہ روڈ لنک کر رہی۔ اور روڈاں نے حالات تساں نے سامنے دے، تے حالات بڑے خراب ہیں۔ چلو، بائیک دا ماڑا ٹریل بائیک دا اس واسطے تے ایزی ہے، اتھے ٹکنا چڑھنا۔ لیکن اگر کسے نا چھوٹا بائیک دا یا گڈیاں نارمل روٹین والیاں، انہاں واسطے بہت گندی روڈ دی ہے۔ تھنک سو، شروع ہوئی گیا تھا نا چڑالا بازار۔ یہ کتنا بڑا بازار ہے۔ بازار ہے، دیکھتے ہیں۔ کیا پانی کی کہنا جی؟ تھوڑا غلط سا سسٹم ہے کہ میں ایگزیکٹلی نام نہ پتا۔ میں سیرو بٹ نہیں چلا، بلکہ سالیے سیر سر چلا۔ تو سملر نام سے تو تھوڑا کنفیوز ہوئی اس میں، کنفیوز ہی گیا تھا۔ تے سیرو سر اتنا آنے دی کوئی لگ لی مڑے 15 ہی۔ چلو، تھوڑا ایک ریلیف فیل ہوئی۔ 15 منٹ کوئی اتنی بڑی ڈیل نہیں ہے۔ سرالا بازار ہے۔ کیا بڑا ماشاءاللہ سوہنا بازار ہے۔ مارکیٹ بھی ٹھیک ٹھاک ہے میرے لیے۔ السلام علیکم۔ اب بازو تو نہیں ہونے لگے؟ اب کور بازو نے۔ اے؟ کون لب لے بیٹا؟ اب بابا نے، انہیں کدھر نہیں ہونے لگا؟ اب بابا نے کور تو نہیں ہونے لگا؟ میں تو ٹھیک ہے، پھر پنک کلر اس طرح دو ترے کلر دی۔ بلیک ہی تھیا۔ بلیک ہی۔ ہاں، چلو جی، تو تھوڑا پہلے بابو کو بھی کور کیا۔ اور آ گیا۔ یس، یس، سر۔ پوچھو۔ جی، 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 اترا ہے جی۔ روز جی۔ وہ تو بھی یار، وہ بابو نقشہ، ہیں؟ یہ بیمار ہوئی ہے۔ یہ منہ آ گیا دینا چڑھائی۔ ہیں؟ یار، کرنٹ والا مسئلہ ہوئی ہے جی۔ یا پیٹرول غلط پایا ہے۔ یا پیٹرول پتہ غلط پایا ہے۔ پیٹرول نہیں چڑھنا۔ غلط پایا نا، کچرے والا۔ دونوں نہیں چڑھنا۔ نہیں۔ اے جی، ہن اساں حیدر صاحب ملی گئے، جیہڑے اساں کنے گیا سی نیلم۔ تے انہاں دی بائیک نا وی کوئی ایشو ہے۔ تے ہن اساں انہاں نے گھر جانے ہاں۔ او بیسکلی ادھر نے لیکن رہنے باؤ سائیڈ والے۔ تے، یو نو، انہاں نے جلے بس انہاں نے دیکھنا کہ اللہ تعالیٰ بھی ایکسپلور کرنا کہ کوئی حالات ہو گیا۔ اے جی، پجیاں حیدر صاحب نے گھر۔ چاہ نا انتظام ہو رہا ہے، چاہ چڑھی دی۔ تے پلس اس کے بعد جا کے چاہ پی، تھوڑی دیر اسی ستے ہوئی۔ تے اوپر کرنے، اوپر والا کا انہاں نے دیکھنے ہو کہ کوئی معاملات ہے۔ تے باہر آنا میں تساں حالات دسنے۔ دو ایک بندے پنڈی روی آئے نے۔ اے آ گئی چاہ۔ حیدر صاحب چاہ پانے۔ سی نو ہی نہیں سکنا جی تھوڑا۔ ٹھیک ہے۔ تے اے ہن قاسم بھائی، تے ایک بھائی اور ایک اور ہی سے، وہ آنے کہ ماڑی ویڈیو چ نہ آنی۔ تے کوئی فی الحال چاہ انجوائے کر رہا، تو اس کے بعد انہیں پیسہ نعت سنا لو، اسا کہ نہیں؟ نعت تے پڑھ لے تے ویڈیو بنا لے۔ بالکل یہ گل ہے، بھائی اور بڑے نعت خوان ہیں۔ تے آنا نہیں کہ کنے چاہ بھی ہویا تے کنے نعت بھی اسے جڑا نا پڑھی دسنا ہے۔ ہن ذرا جلنے اوپر، تے اوپر اس نے ویو چیک کرنے ہیں۔ تو گراں چ تھوڑے پھرے تھرے بھی تے دیکھنے کہ گراں کے جیسے سر گراں ہے۔ تے کنے لوکاں کنے بھی ملنے آئے تنے نے۔ اس سامنے اوپر چلیا دا بائیک حیدر صاحب نا۔ نال میں یار کنٹینٹ بنائی گئے۔ ہیں؟ اچھا، ہن جلے تس۔ صحیح، عزت نہیں کرنی، غیرت نہیں۔ عزت غیرت نی گل ہے۔ آ جاؤ۔ اب کیا رہ گیا؟ اب کیا رہ گیا؟ اچھا جی، اس ٹائم اس کھلتے ہاں سیسر۔ سیسر، حیدر صاحب سیسر ہی ہے نا۔ تے اس ٹائم اس کھلتے ہیں جی سیسر۔ تے اتنا مطلب ایک اچا پوائنٹ دا اتنا سارا ایریا نظر آنا۔ اگر اس سائیڈ اوپر دیکھا جائے تے سامنے چڑالا ہے، پھر اس کے بعد ناڑا کوٹ، اوپر ٹاپ اوپر دانا، پھر اگے ادھر گنیال تے سالیاں، سالیاں، نویں سالیاں، بار بار نام بھلی جاندے۔ تے اس تے اگے سالیاں دا، اس ٹائم میں سیسرے کھلتا ہے۔ تے بھائی ہور آئے دے پنڈی را۔ تے کیا کوئی ایکسپیرینس رہا جی آپ کا؟ سر، ایکسپیرینس رہا ابھی تک تو۔ اچھا، تو نیکسٹ کیا پلان ہے؟ کشمیر گھومنا ہے، کہاں کہاں جانا ہے؟ انشاءاللہ، کیسا؟ صبح کا پلان ہے انشاءاللہ گنگا چوٹی کا۔ تو لگا کیسا ہے کشمیر، آپ کو لگا کیسا ہے؟ بہت زبردست ہے، موسم بھی بہت پیارا ہے۔ اور کشمیر کے لوگ؟ لوگ بھی ماشاءاللہ۔ اچھا۔ اور دیکھیں جی، چھوٹے چھوٹے بچے بھی آئے ہوئے ہمارے ساتھ، یہ تین بائیک لے کے۔ تو ہم آئے ہوئے تھے تھوڑا سا، یہ جو نا عیدگاہ ہے، یہاں پہ جنازہ اور عید وغیرہ پڑھتے ہیں۔ سو ابھی جاتے ہیں نیچے واپس، کوئی کھانے پکانے کا انتظام بھی کر رہے ہیں۔ میں تو ایک دن کے لیے آیا تھا، لیکن انہوں نے روک لیا جی کہ رات آپ نے ہمارے ساتھ ہی گزارنی ہے، تو رات انشاءاللہ ادھر ہی گزاریں گے۔ یہاں سے ذرا سامان وغیرہ لے لیں، سامان کی نہیں چھوڑا کہ اور جڑا راتی کھانا پکانا، ادرک وغیرہ تھا، ادرک لہسن؟ ہاں؟ ادرک لہسن؟ سارا کتھے؟ ہاں۔ اے جی چیک مارو، دیہاڑی سارا علاقہ دیکھی سنی آئے سے۔ اے پیاز ٹماٹر کپے، چیک کرو جی حیدر صاحب۔ تے ہن بن رہی ہے کڑاہی۔ تے پتہ نہ سن کے بنسی۔ تے رزلٹ نکلیا تے پتہ چلسی۔ تے بہرحال، ایہدا کہ ایہہ نا سین ہے، تاں وائنڈ اپ کر رہے ہیں میرے خیال وچ۔ اس کے بعد ایک لڈو شڈو نا پلان ہے، راتی انشاءاللہ شغل میلہ لائی رکھنے ہیں۔ تے جنوں پہلے کڑاہی شڑاہی تیار کروں تے کھانا کھانا۔ تے اس کے بعد ایہہ نا دن اتھے ختم کراں۔ واسوں کا صدقہ عطا ہو، کچھ نواسوں کا صدقہ عطا ہو۔ در پہ آیا ہوں بن کر سوالی، حق سے پا ستارہ، جس پہ نظر کرم تم نے ڈالی، تم زمانے کے مختار ہو یا نبی، بے کسوں کے مددگار ہو یا نبی، سب کی سنتے ہو اپنے ہو یا غیر ہو، سب کی سنتے ہو اپنے ہو یا غیر ہو، تم غریبوں کے غمخوار ہو یا نبی، بھر دو جھولی میری یا شاہ مدینہ، لوٹ کر میں نہ جاؤں گا خالی۔ عاشق مصطفیٰ کی اذاں میں اللہ اللہ کتنا اثر تھا، عاشق مصطفیٰ کی اذاں میں اللہ اللہ کتنا اثر تھا، عرش والے بھی سنتے تھے جس کو، عرش والے بھی سنتے تھے جس کو۔ کیا اذاں تھی اذان بلالی، حشر میں ان کو دیکھیں گے جس دم۔